بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہک دفعہ ولا تہاݙی خدمت وچ حاضر ہاں، ایں ویلا منڈا دے ٹاپک they اتے گفتگو کرݨ واسطے۔ میں اپݨی ہک عقل دے مطابق تہاکوں ہک ڳالھ کریساں، مے بی ایویں تھی ونڄے، اللہ کرے ایویں تھی ونڄے۔ ولا اے وی تہاکوں ݙسیساں کہ میں ویریفائی کروایا میں کہ ایف I R جیڑھی کٹی ڳئی ہے، اصل ہے یا ایویں کوڑ ہے، اے ہی تہاکوں ݙسیساں۔ تساں ویڈیو دے نال رہسو۔ میں جیویں پہلے ݙس ڳیا، اساں اگر اے عمل سچ ہے تاں اساں ایندی کروں مذمت، نہیں تھیوݨا چاہیدا، کہیں دے نال نہیں تھیوݨا چاہیدا۔ لیکن اے سیاݨے والی مثال ہے کہ اپݨے ہتھ دی پھٹی تے کون ٻدھے پٹی۔ اے پھٹ جیڑھا آپ کوں لین ہے، اگر لڳ ڳئے سچی مچی تے اے اپݨے ہتھوں لڳے انہیں کوں۔ اے ٻہوں زیادہ شو آف کریندن اپݨے چیزیں دا۔ کوئی چیز گھندے پئن، ایون کہ گھر دے سودے جو گھندن، اوہو بل ہی لوکیں دے نال شیئر کریندن۔ اساں اے پلاٹ گھن آئے ہوں، اساں اے گاݙی گھن آئے ہوں، اساں اے گھر دے واسطے اے سی گھن آئے ہوں، فلانا گھن آئے ہوں۔ ولا انہیں دی پرائیویسی لمیٹیشن ہے کوئی کائنا۔ صرف واش روم ویندے یا بیگم دے کٹھے سمدے، اوہو عمل جیڑھا ہے نا، اے پوسٹ نہیں کریندے۔ باقی ہر چیز دنیا کوں ݙکھلیندن کہ کتھوں کھڑکی ہے، کتھوں دیوار ساݙی کمزور ہے، کتھوں دروازہ ہے، کتھوں اساں انٹر تھیندوں، کتھوں اساں نکلدوں، لاک کتھاں ہے، چابی کتھاں لاتھی ہے، چاتی آوے۔ تے اے ساریاں چیزاں لوکیں کوں ݙسی کھڑو۔ سوشل میڈیا دے اتے رہݨ والے ٻہوں سارے دوست جیڑھے ہن، میں خاص کر ایں چیز کوں ملحوظ خاطر رکھینداں کہ تہاکوں کجھ چیزاں اپݨی پرائیویسی دے متعلق دنیا کوں نہیں ݙکھالݨیاں چاہیدیاں کہ میݙے گھر دا رستہ کتھوں ہے، کݙوں اندے، اوندے نال نال کون ہے، آبادی ہے، آبادی کائے نہیں، کیڑھے میݙے حویلی دے جیڑھے دیواراں ہن، اتھوں جھکے ہن، کتھوں ٹپ سڳدوں، کیمرہ کتھاں لڳا کھڑے۔ او سارا لوگ اندازہ لا گھندن کہ اساں اتھوں کیڑھی جاہ ہے جتھوں کیمرے دی رینج چوں بچ سڳدوں۔ اچھا، او شو آف جیڑھا کریندے نا، اے اوندا وی ثمرات ہن۔ تساں جیڑھے ویلے دنیا کوں ݙکھالݨ پئے ویسو، شاید بڑھا چڑھا کے ݙکھاوݨ پئے ویسو، اپݨے انٹرویوز اچ ݙسݨ پئے ویسو کہ اساں اتنی پیسہ کمیندے پیوں۔ تے منسٹر لوگ، منسٹر او جیڑھے ویلے سیف کائے نہیں ملک دے وچ، تو تساں پتہ نہیں کیڑھی ہج دے اتے اے سارا کجھ کرݨ پئے ویندو۔ تے تہاکوں تے مجرمانہ جیڑھیاں حرکات ہن لوگیں دیاں یا مجرم صفت لوگ ہن، او تہاکوں تے پریشان کر سڳدن۔ او پریشانی انہیں تہاکوں ݙتی ہے۔ تے اے ہئی اپݨے ہتھ دی پھٹی تے کون ٻدھے پٹی۔ اوندے بعد گزارش اے ہے کہ میں ہک سافٹ ویئر ہوندے جیندے وچ اے پتہ لڳدے کہ جیڑھی ایف I R تساں ݙیندے پیو، اوندے اتے ہک کوڈ ہوندے۔ اونکوں اگر سکین کریندو اور او ریکارڈ اچ ہوسی پئی، تو تہاݙے سامݨے او آ ویسی کہ اے اوریجنل ہے، اگر نہ ہوسی تو فیک ہے۔ ایں حد تک میں اے تہاکوں ݙسیندا پیاں کہ ایف I R جیڑھی کٹوائی ڳئی ہے، اے اوریجنل ہے، ریکارڈ پولیس دے وچ ہے پئی۔ تے ایندے بعد ہݨ میں او ڳالھ کرݨی ہے تہاݙے نال کہ اے متوقع طور تھی کیا سڳدے سکرپٹ۔ میں آہداں کہ اللہ کرے ایویں ہووے، میں جیڑھا کجھ سوچیندا پیاں، اے ایویں تھیوے۔ میں کوئی پیر کائنوی، پیش گوئی نہیں کر سڳدا، لیکن اپݨی سوچ جیڑھی ہے، اوندے مطابق جیڑھے میں رزلٹ تے پہنچا، او اے ہے کہ انہیں ترائے یا چار ݙیہاڑیاں دے بعد انہاں دا والد صاحب گھر آ ویسی۔ ولا اے آکھسن کہ ساݙا والد گھر آ ڳئے خیر خوشی دے نال، اساں کہیں نال دشمنی مول نہیں سے گھندے، مزید کارروائی نہیں سے کرنے۔ ہک دفعہ ولا تہاکوں ݙس ݙیواں، ترائے ݙینہہ، میکسیمم ترائے ݙینہہ دے بعد والد صاحب انہاں دا اپیئر تھی ویسی، گھر آ ویسی۔ ولا اے خوش تھیسن، اے آکھسن کہ یار ساݙا والد صاحب گھر ول آئے، بغیر کہیں نقصان دے، بغیر کہیں تاوان بھرے ہوئے۔ اے جیڑھی دنیا ہے یا مجرم پیشہ لوگ ہن، اے بڑے اوکھے ہوندن۔ اساں شریف لوگ ہیں، اساں کوئی یار کارروائی نہیں سے کریندے۔ ہݨ ہک سوشل میڈیا دا آدمی ہے، اونکوں ڄاݨدے سارا، مطلب ہے، پاکستان، تے اوندی ہک اگر پرابلم او ڈسکس کریندے، احرام ٻدھ کے خانہ کعبہ دے صحن دے وچ کھڑ کے او ہک ڳالھ کریندے تاں بینگ اے مسلم اساکوں ایں ڳالھ دے اتے ٹرسٹ اوندے اتے کرݨا پوسی۔ تے ہی او ٹرسٹ ݙیکھ کریں تے پولیس والے وی ایف I R کر ݙتی ہے۔ تے ہݨ او ڳول پھول دے وچ ہی مے بی ہوون پئے۔ تے او والد صاحب جیڑھا ہے او ریکوری تھی ویسی انشاءاللہ، بخیر و عافیت تھی وی ویسی۔ ولا اساں کارروائی وی ٻئی کوئی کائنا کریسوں۔ اساں آکھسوں اساں مخالفت دشمنی کہیں نال مول نہیں سے گھندے۔ ساݙا مسئلہ او حل تھی ڳیا اللہ دے حکم نال، بس اللہ اللہ خیر صلا۔ اتنا انشاءاللہ ݙیکھ گھنسو۔ میݙا یار حاجی صادق گھر ول ہوسی اللہ دے حکم نال، تے ہوسی وی چنڳا بھلا، اونکوں تھیوݨا کجھ کائنی۔ اللہ تعالیٰ خیر فرماوے۔ اساں یوٹیوبر ہیسے، لیکن اے جیڑھا مائنڈ ہے نا، اینکوں اپلائی کرݨا پوندے۔ تے اللہ تبارک و تعالیٰ خیر کرے۔ ہݨ انہیں کوں اگر اے سچ ہے، اللہ کرے میں زیادہ سچ نہ ہووے، اے پرینک، اگر پرینک ہے تو میکوں قبول ہے اس قسم دا پرینک، کیونکہ ہک انسان دی جان دا مسئلہ ہے، اوندی عزت دا مسئلہ ہے تے اوندی سلامتی دا مسئلہ ہے۔ اللہ کرے اے پرینک ہووے تے انہیں کوں مزید سبق حاصل کرݨا چاہیدا ہے۔ ہک فوٹو چھکݨ دے وچ تساں پیسے گھندو لوکیں کنے، لوک ملݨ آون، گھنٹے گھنٹے انتظار کرن، تساں ملدے نہیں وے انہیں کوں۔ تساں کہیں دی ڳالھ نہیں وے سݨدے۔ شادی دے اتے جہان مخلوق آئی ہے، پتہ نہیں کتنے لوگیں دے تساں موبائل کھس گھدن، ویڈیو نہیں بݨاوݨی بھئی۔ تساں غریبیں کوں حال اچ نہیں پیاں ݙتا۔ تساں پرینک کیتے لوگیں دے نال، تساں گاڑیاں ݙے کرائیں تے چاہے پرینک ہا، انہیں دی وی توہین تساں کریندے رہ ڳیو۔ تے اے سارے عوامل جیڑھے ویلے مل ویندن، اوندے نتائج پچھے ایویں اس قسم دے آندے رہندن۔ اللہ کریسی حاجی صادق بخیر و عافیت ہوسی، اونکوں کوئی مسئلہ نہ درپیش ہوسی اور او گھر ول ہوسی انشاءاللہ۔ تے تساں دعا منگسو کہ اللہ کرے میݙی اے ڳالھ سچی تھی پووے۔ تساں سارے اپݨا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔